loup نقولوا loup يعني grammage de 190, mais la lumière تكون latérale ومن يعني نخدم deux couloirs بحيث كي يتلاقاو وصلوا هنا, donc la lumière راح يغطي نص من ديزديمون وديزديمون, la lumière راح تغطي نص من وتيرو. على نخلي المتلقي في couleur apaisante يعني bien mais نخليه mal à l'aise parce qu'il ne voit pas clair. هنا كاين clarté عند Roméo et Juliette, mais هنا راح نخلي الصورة غير واضحة غير واضحة. رابع, parce que toujours الثقافة نتاع ماشي ثقافة يعني التركيبة تاع الإنسان إذا كاينة حاجة ما شافهاش مليح ينتابه الغموض. ها يجي الغموض اللي ما عندوش جواب راح تكون panique. كي تكون paniqué ما تهزش القرار الصائب. يعني avec deux projecteurs بلا ما يهضر الممثل او المخرج او انت راك تسمع في نفس الحوار. مثلا Roméo et Juliette: صباح الخير، يقول له صباح الخير، اشتقت اليك، اشتقت اليك. نجيو منا في هذيك la lumière اللي claire, la clarté، نروحو نهزو هذه الكلمات عند ديزديمون و اوتيلو، نفس الكلمات نقولوها ولكن الإضاءة مختلفة. والإضاءة مختلفة. وبالتالي مش انت كمتلقي تسمع فيها mais tu n'es pas à l'aise. Tu n'es pas à l'aise, ما راكش مليح. هذيك ما راكش مليح تخليني انا نوصلك في الاخير الى استنتاج معين. أنا في المهرجان الوطني للأعراس، هذه ورشة في الإضاءة ودلالات الإضاءة ولماذا الإضاءة، يعني حتى نفتح نافذة للمشاركين والممارسين باش يعني يعودوا يستعملوا الإضاءة بطريقة يعني علمية. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، معكم محمد عرعر، ممثل مسرحي من ولاية نعامة، مشارك في المنافسة الوطنية لمسرح العرائس. كان لنا الشرف أننا كنا في هذه الدورة التكوينية نتاع كيفية استعمال الإضاءة في العرض المسرحي للطفل. والله تعلمنا بعض الأشياء اللي نحتاجوها في عروضنا إن شاء الله، وماذا بنا نزيدوا نتعلموا. شكرا على كل القائمين على هذه التظاهرة وبارك الله فيكم. Donc كنا في الورشة تاع بوزيد، donc كنا حكينا عن المتلقي surtout la lumière، كيفاش توظف la lumière، و beaucoup plus حكينا على الناس كيفاش خاصها توظف la lumière في العرض، parce que ال castellet هو déjà هذاك المكان، هذاك الفضاء اللي هو la scène، هو كل شيء اللي توظف فيه، اللي ت profiter منه، اللي تخمم كيفاش تهيئ تاني الطفل باش يكون معاك ويركب معاك في العرض، وكيفاش تحوس كما قال على le client تاعك، على المتلقي تاعك، الشيء يبغي يشوف منك. Bon، السلام عليكم، معكم فنان بومزيان سليم. في اطار التكوين شفنا في هذا المهرجان ورشات تكوينيه. اليوم النهار الثالث، شفنا ورشات تكوينيه بزاف. شفنا الورشة تاع شوقي حول الاضاءة كيفاش تجسد فوق المسرح، الورشة تاع نجيب حول صناعة الدمى، الورشة تاع نجيب حول صناعة الدمى كيف تبدا من ال zéro حتى اللي تبدا من التالي. بغيت نقدم شكر خاص كاع المنظمين اللي معنا، سليمان ابو بكر صديق، كاع المنظمين، رؤوف، كاع المحافظة تاع المهرجان، وشكر خاص للمحافظ تاع المهرجان.